سلام هموطنان و دوستان گرامی. پیش از همه خداوند قادر یکتای خوب همتا را شکرانه میگم برای تمامی نعمتهاش. اما بعد تصمیم گرفتیم که امروز درباره مردم خراسان یک صحبت کوتاهی داشته باشیم. و این هم با درخواستی بعضی برادرها بود، اگرچه خنونم باید صحبت داشته باشیم. اولا ما باید بدانیم که زیادتر وقتی مردم یا که هم برادرای پیشنهاد کردن یا که بعضی نفرایی که حتی برادرای ما و شما که مخالفای یا که شهروندار حتی غیر تاجیکستانی هم صدا برآوردن برای مردمی آسیب دیده یا که مصیبت زده خراسان. و اینجا ما اینجا در میان در این باره پیش از همه باید بدانیم که ناحیه خراسان نه تنها در این سال اخیر به این مصیبت گرفتار شد، بلکه یک 3 سال اخیر شما برای شما بگم خراسان اهالیش 108 تا 110 هزار نفر تقریبا زندگی میکنه در ناحیه خراسان و 45 کیلومتر از پایتخت دوره ایمی دوشنبه ناحیه خراسان که در ولایت ختلان داخل میشه. در 3 سال اخیر این باری سیوم یا چهارم میشه که خراسان با مصیبتی آفتهای طبیعی گرفتار شده است. 2018 سیوم مرد بود که آفت طبیعی هم خیلی سیلی ناگهانی اومد که یک بربری ناحیه خراسان چند دهه و جماعت خراب کرد، از آن جمله بعضی خانه ها را. و او میدونه که سیل زیادتر حیوان ها راه گریز ندارن، زیادتر هموار ضرر میته و زمین ها کشتکاری دهقان را. سیمی مارتی 2018 و 2019 یک سال پیشم با سیل آمد. دیمی ایونی 2019 هم با سیل آمد. سیلی کلان ایداف آمد که 2018 زیادتر آمد. ده ها خانه را جزیر کرد، ویران کرد، خراب کرد و یک شهروندی تاجیکستان و ساکن ناحیه خراسان 18 ساله، جوانی 18 ساله در همین آفت طبیعی گم شد. باور میکنین جنازه‌اش نیفتن، گم شد. یک 18 ساله نفر جوان بچه. نگاه کنین هر یک امی مصیبت یا که امی آفت‌های طبیعی که بر سر مردم خراسان اومد، خیال میکنن که دعوا نمیکردن، صدا میبراوردن، اما حکومت همو مقامات اجراییش ناحیه خراسان می اومدن، تماشا میکردن، وعده میدادن، میرفتن. در مصیبتی همین آفت طبیعی ناحیه خراسان با مردم همین کارو میکردن. 2019 هم همین کارو کردن و 2020 شب 21 مارت هم یک بار دیگه هم باز اومد سیل کلان که باز هم خیلی ده ها خانه را ویران کرد و یک شهروندی تاجیکستان ساکن ناحیه خراسان مردی 59 ساله در این آفت طبیعی ای بین رفت، مرد، وفات کرد. و در همین شب شما تصور کنید، فقط تصور کنید، در همین شب 21 مارت همین سال روان، همین سال در بالای مردم خراسان سیلومای مصیبتای رحمانوف در خوجان ولایت سوغده رقص داشت. میدونین میره نوروزی را با تنتنه جشن میگرفت در همین شب 21 مارت. شما تصور کنید که این خچه راهبر میگیره، این لعنتی خچه کلان میگیره یا که مردمی میگیره. در همین شب 21 در ولایت سوغ قرصک میزد، میخندید، بین مردم در رقص میکرد. ایرا دیدگی هستین و شنویدگی هستین. اول از ویروسش نمیگم که خیلی جامعه جهان و مردم مبارزین گفته بودش که ویروس های برقصدان هم جشن نگرفت. در ولایتی سوخت درک نداشت. خراسان در ولایت در افغانستان هم یک خراسان دیگه هست، اما این خراسان با تاجیکستان تعلق داره. خبر نداشت، زنگش نزدن، تلفن نداشت، یگان معاون نداشت که خبر بگیره که در همون شب همین جشن من کنه. اگر اهمیت داده باشین در همین همسایه‌مون یا یک هموطنمون توی میکنه در قریبی ما و شما باشه، خبرش میتن که ای روسیه یا که یک
دههای دیگه یک فرزند دیگه که همین همسایه مرده، همین توی تبس من نمیکنه، قد نمیکنه، میگیره منش میکنه. برای چی؟ میگه ده همسایه من مصیبت های. انا که تماشا کنید که این رهبره، میدونید قبولش داریم نداریم، خچه پرزیدنت میگیره و در بالای سر مردم های. این باید که همون جشن و نوروزی را من میکرد، دمی ولایت سوق منش میکرد، نه که نکردش. و با غیر از این 3 روز در اونجا صورت گرفته گشت. 3 روز جشن عسل، کارتشکن، نون همه گرفت، در بین زنو میرفت صورت میگرفت، در بین کودکو صورت میگرفت، همه صورت گرفته گشته. یعنی خبر نگرفت از ناحیه خراسان، نرفت. ای دوشنبه رفت بازم نرفت، ای خوجند دوشنبه رفت بازم نرفت ناحیه خراسان. اینا میگن که دشمن یعنی پروای مردم نداره. و نگاه کنید در همه شب 21 مرد، در همه شب 21 مرد در همون ولایت ختلان شهر باختر دم با تنتنه جشن بود، توی بود. اینا میدونین با تنتنه توی بود. خواهی رسولزاده سروزیر تاجیکستان در همونجا هم اشتراک داشت. اگر یاد داشته باشین یا نقشه داشته حکومت، همین رژیم نقشه داشت که 21 مرد در شهر دوشنبه نوروزی را بعد شکوه شهامت قید کنند، 22 مرد در خوجند ولایت سوخت، 23 مرد در ولایت ختلان. یاد داشته باشین مارشروفکا را من کردن. از اون ولایت در شهر دوشنبه دانشجو را ای مارشروفکا آزاد کردن که تمام ویروس های باونه گفتن من کردن. نیکی در ولایت سوخت قصدانه جورتا رفت جشن گرفت رحمانوف. در ولایت ختلان هم سروزیر اون متهم قاهی رسولزاده روی کرد، رفت در ولایت ختلان با 8000 دانشجویی که تیاری دیدن با او جشن گرفتن نوروزی را. تماشا کنین همین ناحیه خراسان ای شهر باختر و قدر دور نیست، زور باشه 20 کیلومتر دوره. در همون شبی که در همین نزدیکیش توی رفته در اونجا سیلومه که اونجا مردم یا که شهرونده همین تاجیکستان و همین رهبرای هم وقتشون حساب میکنن. در ناحیه 5 هم اونا وزیر اقتصاد و سودا زوقی زاده بدبخت دیگهش اونجا هم رفت. در همین شب 21 اونجا هم نوروزی بود. در اکثر منطقه های تاجیکستان شب 21 مرد توی تماشا بود. اما در ناحیه خراسان سیل اومد که 10 خونه را ویران کرد. تصور کنید اینجا فقط اینا تصور کنید که هر یک تایما شما میتونید که در همین جای همین شهروندان ناحیه خراسان باشیم، ساکنان ناحیه خراسان، خانه ما و شما را اگر او میزد چیکار میکنیم؟ باز هم نزدشون رفتن، وعدهشون دادن، تماشا کردن، وعدهشون دادن، اما کمک نکردن. این در 1 سال همین اخیر بود. بعد از این 2 ماه بعد ماهی می ده شبی 13 و 14 می هم باز سیل، باز هم خیلی افت طبیعی اومد، باز هم 10 خونه را، حتی بعضی میگن 35 خونه را بالکل از بین برد، بعضی میگن 67 را، اما در عموم 300 خونه را ضرر جدی داد. همین سیل این همه عذاب خدا میگم، این امتحان نمیشه. خداوند هیچ وقت بندش حرامکش یا که برقصانه به امتحانش ایبای نمیبره. این عذاب خداونده. او میگیم که از ماست که بر ماست. اما وقتی که سیل اومد، آفت طبیعی اومد، مردم ای خونه به خونه شدن، در قد کوچه موندن، در بیرون در میدان موندن. باید چیکار کنن؟ باید چیکار کنن؟ هر یک تشموی سوال وقتون کو بتین باید همه چیکار میکردن؟ نگفته نموند که در همین 13 و 14 می در همین نزدیکترین شهر وحدت و پایتخت نزدیکه یک خونه را سیل اومد از بین برد. همین شب روز هیچ گپ نمیزنن. ولی اگر مردمی وحدت بخیزه بعد یا میدان میروند گویا که یا نمیدونستن یا که یا اینا اومدن کمک میکنن. خلاصه 3 شب 3 روز بعد از اینکه 14 می سیل اومد 67 خونه را از بین برد یا که 300 خونه را ضرر داد. گاو، گوسپند، نگاه کنید یک گاو شایمی رحمون در اون بیچاره دهخون در خوبتره. گاو یو شیرش میداد، با او گوشت هم میخورد و گوسالش میداد، یا که همون خرش همین رحمون در خوبتر بود که خدمتش میکرد. این سیل شوش بردش. این رحمون فیچی فایده نداره.
به هر حال مردمش 3 روز هیچ کمک نگرفتن، هیچ که پیشون نرفت. اینا مردم خراسان برای نم خستن. ویدیو هست دیدین که با میگم که این حالتی که هر کس تصور کنه نمیتونه. 3 روز در میدان موندن با یک خلاصه من که راهی باختر دوشنبه را بندن. او رئیس موتیل چیک اومد، رئیس ناحیه خراسان وعدهشون داد اما باورش نکردن، برای هیچ بار یکمش نبود. یا همه خیلی حکومت این ماشینی که هستن که وقتی خب کنی کو یا هیچ کار نمیکنن تو گاب نزنی یا بعد اون وقت بعد میان کار میکنن. نکی بر قصدونه نگاه کنی در مصیبت یا با ظلم کردن باید که امور ایمو چقری میبروردن، برعکس در امو چقری خاک شپیدن. مردم خراسان در همین حالت قرار داره. باید که دست چپ بگیری یا برعکس در درون هم چقری خاک پرداختن در بالاشون. خلاصه 6 نفرشه، 6 همو جوانی بعضیش خیلی کلان سال هم بودن محکم کردن. برای چی؟ گفتن که یا ناآرامی یا یکی صلح و ثبات جزیر کردن و به ترتیبی راه دادن. یعنی گویا که همین 6 نفر فرمان داده باشه یک مردمه یا که یک دهره که بیان اینجا راه بنده. این کارم که باشن حق دارن. شما به دادشون نرسیدین، شما نزدشون نرفتین. حالا که شما قرض دارین، شما دستون باید پیش در پیش مردم باید تعظیم کنین. نمی رحمانوف باید سجده کنین در پیش شما، در پیش پای شما. برای چی 28 ساله شما خپی چیز نمیگین؟ باید شکرانه کنه. اما برعکس میبینین مردم تعظیمش میکنه، مردم شکرانه میکنه. این 6 نفرم یعنی پروستاتک نبود، خیلی یک عادی نبودن، محکمشون نکردن. ایرا میدونه که وقتی میبرن اولیورا شکنجه ظلم میزننشون، میبشون میکنن، شاید یگان گروه دقوشون کنن. ایرا امکان داره. تنها دیله جنایتشون که شده گن یک پرونده اولیورا سود نکردن. اما اگر که سودشون هم کنن این نگاه ما نه کم از 5 سال کمشون میتن، یعنی 8 تا 10 سالی را میشوننشون. برای عبرت شو برای دیگران. نگاه کنید که همون را این فردا هم اگر آزاد کنن، فردا هم امکان داره که آزادشون میکنن. شاید اگر که مردم صدا کنن یا که یک اوج علاقه یا تهدیدشون کردن، یعنی که پیامشون رسوندن که هر نفری که میخیزه یا که آواز میبره الان خیلی میریم محکمش میکنیم یا که میکشیمش. نه که ما برای شما یک عبرت، یک نمونه از همین داخل تاجیکستان میارم. مردمی غیوری بدخشان از اون جمله روشان دیدن در یک ماه اخیر چند بار اعتراض کردن. برای چی کردن؟ 4 نفرشون با یگان شبهه بود یا که بگذار جنایت کردن، هر گناه خطایی کردن. اما مردمش خواست که بیارین او را آزاد کنید، دستی ما بتنشون و این کارم کردن. در این موفق شدن. اما مردم خراسان چی؟ این کار نکردستن. باید بخیزن. او یک 4 پلاتکشون دادن. اما پلاتکا را شما اهمیت دادین؟ او شمال میگذره، بارون او میگذره، پلاتکای ادنرز میورین، یک بار مصرف میشیدگی ورین. شما اون پلاتکا را اهمیت بدین. در مقابل همون پلاتکا، همون خیمه هاشون ای پلیس اگه نم در اینجا چی میکنن؟ همون ملیسون همون بزاد در اینجا چی میکنن؟ در همون بردن وین خیمه های همین حربی بردن و او را غوصه ایان او غوصه در همونجا بردن خیمه های حربی برای ملیسا تیار کردن. اونجا چی میکنه ملیسا؟ در همین مصیبت چی میکنه ملیسا در اونجا خیمهش یا خودش؟ خب یعنی نگاه کنین باید که مردم خراسان خودش هم با پا بخیزه بگه همون 6 نفر خودشون قربان کردن برای این همین کار که شما بیین ما را یاردن بتین و یگون جنایت نکردن. اونا اگر قربان نمیکنن خودشون پیش نمیکشیدن این حکومت را نگیرم دفعه دیگهش وعده میداد نست و نمی اومد. این کار دم خارجی هم میکنن. دیدگی هستین مهاجرا وقتی صدا میبرن نو سفیرای ماشینیکا که شیطانکشون روی میکنن بدن برن وعده شون تنو که خبشون بدرونن آرامشون بدرونن که یگون گاب نزنن. از داخل هم همه خیلی هر منطقه هر رایون ولایت هم خیلی میشوه. اونا رئیس کور میگه بدوین برای خبشون بدرونن. وقتی دید که نمیشوه بعد او تانکا و بهتر پلیمیوتش که میدرونه بعد درن. اگر یاد داشته باشین سر 103 سال پیش برام آمد امی رحمانوف نمی لعنتی ملعون امی نویه خراسان رفت
пешвозиш гирифтан, медоне ки ира агар пешвоз нагиран и ҳеҷ ҷо намерава. аввал ира тайёр мекунанд, и амихча ерка мегира ароми, амихча ерка мегира да, рӯ дас бояд ира бигардонанд, ноз мекунанд да мардум, да миллат ноз мекунад ароми. вақти ноҳияи Хуросон рафт, доиразано ҳар як ноҳияда бо ансамбл ташкил карданд, доиранавоз бо ӯ ҳам кияй зан, кияй модари мо шумо бегона нест. занҳои афғон, қирғизистон, хитой, ӯзбекистон нестанд, дар рӯи Раҳмонов туф мекунанд, дар пеш рақс намекунанд, доира намезананд. доира навохтан, намедонам чӣ камбудӣ дар доиранавозишон шид, ё қавоқ духтан ба тарафи Раҳмонов. раиси ноҳия баъд аз рафтани Раҳмонов 8 августи 2017 ба сафари Раҳмонов, раиси ноҳияи ҳамон Хуросон Раҳматулло Сафарзода, ҳозирам ҳамон ай бадбахт, и Содиқ Айдар дар Раҳмонов, раиси корбоз занона Зиёда Саломова будай, ҳамра ай вазифа мегирад, корбоз занони ҳамон ноҳияи Хуросона. барои мегӯяд доиранавозон натавонистанд ки Раҳмоновро хушҳол кунанд, чеҳраша болида натавонистанд гардонда, ай вазифа мегираш. баъд аз ин 2 ҳафта мегзара, яъне тақрибан 20 рӯз, 24 августи 2017 Раҳмонов дарак меёвад. ӯ зани Зиёда Саидо Саломара, ҳамон раиси корбоз занони ноҳияи Хуросон дар ҷош мемонад дар вазифаш, ва ин раиса танбе метад, ҳушдорш метад, ишорша, яъне ки хушрӯ буд, маъқул мешид доиразанӣ ё ки ҳамон занҳо. ана барои ҳамин нигоҳ кунед, якам пешниҳоди ман ҳамин буд ки намунаи ибрат ин ҳами мардуми ғайюри ноҳияи Рӯшон ё ки ҳамон вилояти Бадахшон. якам пешниҳодим ҳамин буд ки яъне ҳамин мардуми Хуросон худаш бихезам бираванд, ба бӯи ӯ 1 кило картишка, 1 кило пиёз ё 1 қопча семент, 1 қопча орд нашаванд, ӯ ҳамин 1 моҳ пас тамом мешаванд. инамира бидонед мардуми Хуросон, ҳамон савзи картошка, пиёз ё ки ордтон овардан додан, ӯ 1 моҳ пас тамом, 1 моҳ пас ӯро мехӯранд, мерава. не ки 6 нафар да шумо медонед чанд қадар расход мекунед. агар ки шинондан, судшон кардан зиндон, шумо дар ҳафта шояд 2 рӯз, 3 рӯз кателак да авқот, нон мегирен мерен бо ягон чизаки дига. дани дари ҳамон зиндон да, ҳамон тирма да мешинед, зора када, гирья када, то авқотона битанд да ҳамон фарзандотон. яъне ки чанд баробар шумо расходи ҳамон кӯмакҳоро мегиранд, ай шумо дар ҳамин фарзандотон расход мекунед. беҳтараш ҳамин ноҳияи Хуросон худаш бихезем бирем даъво кунем. бихезем бирем даъво кунем ки 6 нафар барои мо қурбон кардагиахча озодшон кунед. ба ӯ бӯи палатко, ӯ хаймаҳо ё ку кӯмакҳошон нашен, пушаймон мешен. ӯ 6 нафар гуноҳ надорад. шумо тасаввур кунед ки дар дунё хеле гап нест. дар ҳамин рӯи дунё шумо бинависен, биковен, телевизорро, радио, ҳамаи ахборро аҳамият битен, бибинен. ин хеле нест ки дар мусибати нафарое ки дар болошон мусибат омагай, ӯро барои бо зулм кунӣ ё ки барои тармашон кунӣ. ҳамин диктатор ё ки золим ҳаст, не ки ин хеле золиме ки дар мусибат бо зулм кунад, ин хелеш ҳамин Раҳмонов тамом, дигар кас нест. чанд бор мисолтон овардем, чанд бор гуфтем ки дар тамоми дунё эътироз мешавад, ин эътироз гуноҳ нест, то эътироз набошад пешравӣ нест. ин ҳамин наздиктарин давлатое ки ба мо шумо Қирғизистон, Қазоқистон, ҳатто Россия да дидем ки эътироз мекунанд. ака Афғонистонш ку ҳисоб надорад, ё ки ина Беларусия ошнои Раҳмонов, ин эътироз мекунанд, ҳеҷ кам намешавад ку, ҳеҷ гап намешавад ку. яъне ин дигим пешниҳоди ман ҳамин ки бояд ҳамин ҷавонҳоро ҳар як нафаре ки хай мешинохт ё ки медонист чун дар ҳамаи расонаҳо ё ки ҳамон видео мекунед, ин ҳамон чӣ ба ҳамин видеоро намекунед, ҳар як аз садо биброра, ин ҳамин 6 нафар озод мекунанд. вақте хаб мекунед, фикр кунед нобубат шумо мияд, инам бидонед, ё гуноҳ надорам ё бояд озод шавам.